there's unity, there's strength. I want you to continue to be strong. Yeah. When you help somebody, everything you do comes right back to you. Right. Sooner or later. What I want you to do is listen closely, and I'm going to let you go. I have been a teacher for 55 years. I have helped many children, parents. I was a geriatric nurse. I helped older people. My thing is to help, not to take. I love you very much, and as long as I live, I'm almost 80, I'm going to look out the ways I can help you. All right. Thank you very much, and may God bless you continuously. We love you, Dave. We love you. We hope with all our heart that Bank of America helps her and yes. gets her that loan modification she's been trying to get for 3 years now. So she can save her property that she's owned since 1962. Wow. Wow. This is Faith Parker's daughter. Maybe you want to introduce yourself and say a few words. I just want to say that I love you guys. And tell your we name. Are the 99%. That's right. And there are more of us than there are the 1%. Come on, tell it. And we can vote, can't we? Yes, yes. We can. I just wanted to say thank you for supporting my God bless you. And thank you for all your efforts. Because you're going to help other people that aren't out here right now. That wish they were here right now. Maybe they're petrified in their houses thinking there's no help. There's no hope. But there is. You're the hope. We're the hope. We are. We are. We are. The 99%. The 99%. We are. We are. The 99%. The 99%. People that continue to be victimized by this bank. So today, we are calling on our Attorney General of California to put a stop to this madness. We are asking you, Attorney General Kamala Harris, for a moratorium on all foreclosures. We ask you to support the family. This cannot continue to happen. We have a chaplain that was illegally thrown out of her home. She was criminalized. And we have a 79-year-old woman that has worked all her life. We need the Attorney General of California to put an end to this madness, to tell the bank that they can no longer operate as business as usual. We have one more guest here that we would like to introduce. I'm Kwasi Nkrumah with Occupy the Hood and the Martin Luther King Coalition for Jobs, Justice, and Peace here in Los Angeles. Now, we've been with Occupy since the very beginning, and we said from the very beginning that Occupy, to become an effective movement, has to become a community-based movement. When we look at the struggles that people are carrying out to keep a roof over their head, whether they are the homeowners like Berta Herrera or Mrs. Faith Parker, or whether they are tenants who are finding it harder and harder to pay the rent, who are doubling up with families and in-laws and even strangers to try to stay off the streets, or whether they are in fact already among the ranks of the homeless, those who've been pushed out of housing, pushed out of access, pushed out of an income,
and pushed out of our society, and we have to bring all those forces together. Within Occupy, we're very pleased to be working with Carlos and our foreclosure committee. We want to build a broad movement in this community to fight foreclosures. We want to build a broad movement in this community to institute a rent freeze in the city of Los Angeles for those who rent, and particularly those of low income. Likewise, we want to bring an end to the harassment and the neglect and the abandonment of people who've already been made homeless by our society over the years. This is our program for the next 12 months, and we are putting out a call now to homeowners, to tenants, and to the homeless to join with us, to join with Occupy, to join with Occupy the Hood, to join with the Martin Luther King Coalition and many other community organizations on Martin Luther King's birthday commemoration on Monday, and to march with us in the Martin Luther King Parade. We are going to be leading a contingent, and the question is, and you know the answer, if all these things were going on and Dr. King were here today, what would he be doing about it? And if you really think about what he would be doing about it, then you know what we need to be doing about it. And what we're saying is we need to get ourselves very well organized to put an end to this insanity. We need to get ourselves organized to implement the needs and demands of the average citizen, the 99% of our population, from wherever they come from, whatever color they are, and whatever their specific conditions and problems are, because our institutions have all been corrupted and subverted by the drive for profits. Money has become more important than any other factor to those who are controlling things in our society. And that does not bode well for you and me. And if we're going to change that, then we have to take the responsibility to do it. And so we want to call on you to join with us on Monday, January 16th at 10 o'clock at the corner of Western and Martin Luther King Boulevard, and join the Martin Luther King Coalition / Occupy LA contingent. شهدائنا خرفت رسمنا جبال لا تركع لي سافل لن هذا اتقاء سفلي في الارض حمويه وابطال والصوت في حمويه وابطال حمويه وجدعان ما من هذا الموت ما نرضى بعصام وعيوننا عليكي وبيوتنا خنادق وروحنا تفديكي شباب تحية لأنور المالك صوت عيدا لفوق هيك الله يحميك أنور مالك الله يحميك أنور مالك الله يحميك أنور مالك حمارة لك المحافظات مع حمص الموت بإذن الله مع درعا مع عتلة لفوق طول بالك حمية ولصوت لا حمية يا حمص حنا معاك إلى الموت يا حلب ويا حلب شدي حيلك يا حلب
صار هو حمامس يدل فوق كلياتنا. عم النبي بيعلي صوته ويا حماح حنا رجالك حتى الموت. يا حماح حنا رجالك حتى الموت. ويا حماح حنا رجالك حتى الموت. يا حماح حنا رجالك حتى الموت. الموت الموت الموت. شباب امبارح قلتوا بالانشقاق مدير مكتب القاده الحسون. اسمعوا يا حسون شيل اللفه وحط قرون. يلعروحك يا حافظ يلعروحك يا حافظ يلعروحك يلعروحك يا حافظ. شو بتطلع علي بيعمل له عيد ميلاد احلى كمان بس هي بدها اياها للحمويه بس بيقدر على كتاب فقط بهالنبي يصير على النبي يا شباب. وما ودينا الاصل تحنا لو ودينا العصفوريه لغير صوت اعلى لو ودينا ونحن الحموية ونحن الحموية ودينا ماهر كمان على العصفورية ونحن الحموية ونحن عشان صحة الحافي بشاء شاء وباشاء على كيفه بدنا نرجع من نرجع. وسلمي بشار الاسد على المسير التأييد بصحة العاصي. انت لمين انت لمين العاصي رجعي حمية بالملايين. العاصي رجعي حمية بالملايين. احنا بنقول لشباب طرطوس على راسي كل شرفي راتكون وشباب حلب على راسي كلياتهم. كتر رسائل يدل على كتر بعض شباب لشباب الشام شباب حلب شباب طرطوس شباب درعا. شباب درعا هن الاهم اهم بيناتهم هن شغلة الثورة المباركة. الثورة ما طلعت درعا الثورة نزلت من عند الله يا شباب. تكبير تكبير صاري يا شباب درعا يا شباب درعا نحن الحموية جيناكم فزعة. بس هلا بدي اياها صوت حموية يا شباب درعا يا شباب درعا نحن الحموية جيناكم فزعة. يا شباب درعا يا شباب درعا نحن الحموية جيناكم فزعة. ونحن صوت على الشباب طرطوس يا شباب طرطوس يا شباب طرطوس عالنبي حماع الاسد من دوس على حب النبي اللي بيكره كل ما بدنا نحكيه على التلفزيون. حمية يا شباب طرطوس يا شباب مخبرته بحما باذن الله حما من 63 و82 وهلا ومستعد 1000 سنه لقدام. هاي حما يلا قبل ما يجي ابو صخر ابو جعفر يلا فوق بدنا اياها على حب النبي صوت هاي الحموين الاباد يا
على شباب على كيف الخليجية فرعين الشرف إنه يجي على طريق حلب. أنا بفتخر بهيكم شو في كل الأحوال. سوريا بدأ يا عم نبيه كرمال حمص العدية
وطن ويا غلاء لك يا وطن ويا غلاء لك هبة الدورة والهوران الغناتي بالحرية لك هبة الدورة والرستان الغناتي بالحرية لك يا وطن ويا غلاء حمية ردوا عليا لك يا وطننا ويا غلا والشعب تهريا لك يا وطننا ويا غلا والشعب تهريا لك طالبنا بالحرية وسمونا إرهابية لك يا بشر ويا وطن لك أرحلنا أرباطي لك هبة الثورة من حما بتنادي بالحرية لك هبة الثورة من حرام بتنادي بالحرية لك بشام يا بخش الشام للمراد الخلية لك وين السفق وين السطح همي ردوا عليا وين السطح امي ردوا عليا يا وطن يا غالي يا من ابي ابو احمد الله يحمي ابو احمد الله يحمي شباب شو انت انا عطاري علينا شباب ريف ريف حماه حلفايه ولا صوران اخبار ريف اللي احنا هو صاحب اهل حماه كلياتها لكن ايش عنا على حماه هو صاحب حماه شباب ريف حما وقفانا لما دخل الجيش عنا وقف الله يعطي العافية وريف حما حنا مع كل الموت ولا لا ابانا مش حالة صفتكم بطيئة على كيفكم لكن كلات الحين شغل كبيرة انتو حما يا الله شو هادي تلفون وحلفا يا حنا مع كل الموت ويا فوران والله لنكمل الموت وريف حما والله لنكمل الموت وحلفا يا حنا مع كيل الموت ويا طيبة حنا مع كيل الموت ولا طمة حنا مع كيل الموت نحن نسلم دم الشهداء دم الشهداء ضيقة ترتفع الإيدان آخر شيء ثالث مرة دم الشهداء مع نسي علينا دم الشهداء نحن حلفا بالله انا ما راح نتراجع عن هالثورة والله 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 عن هالثورة ما نتخلى وعن حمصينا ما نتخلى شوف لنا الخسافي إذا أنا لك طبعاً بطيئة تكون رائعة منكم علي على حد النبي بدها تكون طلع طال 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 الخسافي طال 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 الخسافي شايف كتر يا صرافي إيه هاي الحما أموت بالحموية ماشي حموية إيه تسألوا هنا لا وطار طار بدنا بالروح بتمنى فيك يا حما لك حما هي امنا ام بالصال ابطال بالروح بالدم نفديك يا حما بالروح بالدم نفديك يا حما بالروح بالدم يا شباب هذا مو صوت اهل الطريق هلا بس في شيء مخبينه جوا هون ما بعرف وينه حمويه هلا جينا من الحمديه قسما بالله طالع صوت رصاص بدنا نسمع من الطريق على بلا حمويا إذا كنا أبو حمويا ويا الله منا غيرك يا الله يا الله منا غيرك
نصرك يا الله. ويا الله الشعب اعزل يا الله. ويا الله احمي حما يا الله. حمي شو اسم الجمعة اليوم؟ الجيش الحر. الله يحمي الجيش الحر. الله يحمي الجيش الحر. الله يحمي. هذا يا شباب الشباب لسه في شيء مخبينه على البرد، يمكن على البرد. ابو حافظ ما تدري ارتد وتكبير رجلي. يلعن روحك يا حافظ. يلعن روحك يا حافظ. حسون ما تدري ارتد وتكبير رجلي. يلعن دعنك يا حسون. يلعن دعنك يا حسون. لك الفيران حسن نصر الله. حسن لك حسن نصر الله ما تدري ردت وتكبير رجلي. يلعن دعنك نصر الله. يلعن دعنك نصر الله. والله مو يلعن روحك. يلعن روحك. يلعن روحك. وجنة جنة جنة والله يا وطننا. وجنة جنة والله يا وطننا. يا شاهد يا حبيب يا حبيب الطيب. يا شاهد يا حبيب يا حبيب الطيب. إن شاء الله على الجنة. إن شاء الله على الجنة. حميد ملعوبة للخوف حميد من عروبة. من خوف باس التوبة. من عروبة لا خص عروبة. حموية واسألوا عنا أبطال واسألوا عنا. يا ابو قليب الطيب ورايح على الجنة. ان شاء الله وزينة زينة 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 كل الحاضرين وهي الحسن الحامينا. ان شاء الله ترجع لينا الحسن الحامينا. وان شاء الله ترجع لينا. ان شاء الله ترجع لينا. ان شاء الله ترجع لينا. يا شاهد يا حبيب يا مقلب الطيب. يا شاهد يا حبيب يا مقلب الطيب.
سامحينا والله حقك علينا يا قوم سامحينا والله حقك علينا انت منا وإلينا انت منا وإلينا وان شاء الله ترجع لينا وان شاء الله ترجع لينا جنة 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 يا وطن يا ابو قلب الطيب يا سعيد الطيب يا ابو قلب الطيب رايح على الجنة وان شاء الله ودوري دوري دوري يا انا ودوري دوري دوري انا دوري وحتى شوق بلادي سمير جوري حتى شوق بلادي ياسمين وجوري يا ياسمين وجوري يا ياسمين وجوري جنة والله يا ربنا نجنا يا ابو قلب الطيب يا شاهد يا حبيب يا ابو قلب وشباب عزير مباشر التعب يريد دعم الجيش الحر الشعب يريد دعم الجيش الحر الشعب يريد دعم الجيش الحر الشعب يريد دعم الجيش الحر طب كل شباب حوية قرانيط عالزهر دمعت بداية وان جيتك يما شاهد لا تبكي عليا وان جيتك يما شاهد لا تبكين عليا قرانيط عالزهر دمعت بداية وان جيتك يما شاهد لا تبكي عليا وان جيتك يما والله ما نتراجع على نشيل البعصية والله ما نتراجع على نشيل البعصية والثورة راح تنتصر عن رب البارية والثورة راح تنتصر عن رب البارية واني طالع الزهر دماتي بداية وان جيتك يما شاهد لا تبشين عليا شاهد لك شباب طارح على بيا الوردة الجورية شباب طارح على بيا الوردة الجورية نحن أصوات النوعير من حام الآبية نحن أصوات النوعير من حام الآبية واني طالع الزهر دماتي بداية وان جيتك يما شاهد عليا وان جيتك يما شهيد لك روحي ترخص للوطن كرمال الحرية روحي ترخص للوطن كرمال الحرية يا بشر نحن ارهاب ولا سلفية يا بشر نحن ارهاب ولا سلفية وي طالع الزهر دماتي بداية حموية يا شباب لا نروح الحافظ دي لا يكفى عليه شباب الكل يلعن روحك يلعن روحك يلعن روحك يلعن روحك يا حافظ Oh!
يوقي أعداء الرئيس. هيون هرموش